فيديو ينداغ عناية در فيديو ينداغ دقالني ماكيا دند مسجل دند تويلي كيدني ندغ شنتيم ترسم كوارا شون دورا هون إن ميسيون ترى نشريدة السيول ما غاسيول فلا تكا ويني سيستين النون ويتسنسم دغ فيديو هينوكين هروارا نجد كاون غي سيستين النون ريغ هولان هين سجرها هارتن يض باشا تنفهم من الدين فلاس وسان الفلاس الميساج دغ الخاص دغ واتساب دغ رقان يض أودي قلن نديكم مك شون تشين قان تقال تايهان اليوتيوب نديكم مك واسد تجد اشتراك نديكم مك واس تجد سويفي اسكينتيزم فيديو تنهركوك استيزارت يولاغن هلا ان نجرها غرنا نقصان صارت وقال يناي فلدين تيض اسفل كينتيزم فيديو تن ما تجد اشتراك رخشين هوش الكيس تجد اشتراك تجد ابوني ما تجد سبسكرايب دغشين نديكم مك واس تجد الدين تذكرن إن درا هي مخشون دان غير قيسن هولان عندك وهي تجد كونت تجد حساب شون دتار كونت ادريس ميل دا جوجل استوريد سمكونين هي في الجواني توريد الغاس في الرابط وهي تيسنا في الجوان هكمار فيديو تكيد هون هرمان ما ينفع الاشتراك ولا سركوك جانا جتنا بوني جتنا اشتراك جتنا لايك جتنا ايج مشوان جراز هاي اسمه كوريدا اواين فاسكي هرت وازارن تقال الهرت دغ بيبليك كنشين شون تقال الهرت دغ انتيم تارا كاين تسم فيديو تنهركوك اللي هرت ينداغ ينفع رجل يشين مانيس اتقل هرت دغ شينتن تيتي ونين دغ اليوتيوب شون دا تكرش دين تجوتني انا تاوض دين تجوتني انا دسكاي نسمو كويني اساوين دغ يشغل غير ليش ورا خدام توار من لو يغفلس السوف لاني اسي تهالسا فلا يتي ون دغ شين تنتين اليوتيوب اصدغا نركوك نساكتي وين دهك فيديو راكون دنساكتها رجلي فلا تجم اشتراك فلا تجم ابوني فلا تجم يجم اشواس سنجنا وان جرازه هي تكو دغتا سنجنا تناس اسنفري ناس فيديو ين الزبتت اسوين راسلات سجرها رتسنتوتن الفيديو هذا ضرت وين ان اوين راسلات سجرها سمك ورا دورها نغاسدين طرد ناس نجراهم يريت وراني السين داغ دوبت هستيس المر يضن شون ارن ان حساب دغ جوجل اوكي سمك ورا ناكي سوادق لنسستين النون وسن سستين جي جوتنين الخير جين دا هو اللي انا دينت وي جن كومنتير تنجن سويفي السنسني سستين النسن سمك ورا السنتر فلسستان وان ابو بكر ازاوي انت اهم شيء السستان استيزارت السيستن إن أكشن تيمتار اللي ريهاسي جان فينانسي شون اللي رجت هالن سيهري ما يعتقال الشغل غاسي جوادمي يندغ مخشون داندغ الخارجين هلان هرت وزار أن الشين تيمتار ميديا ورهاسي جوادم فينانسي دبارنا تقلا فلينا كير غنت تتسي مرا هرمارا دير دا وايتي لا نسمكيان شون دير وايت الجمونتاج نجاس الخارجين هلان هذا ميديا وننغ أزرو مغورا دير وار هندغ ريدا هن مغاس وين داشون داس ود هرتي انا دراستي لا مقورن هلان وليد هالت اوكي اردور هنغاس كيوانك مشان هنسي وضه رجودي مشان هرت وين هي ود غاي قدال انساشك كاشين تيم تارات تقال الشغل وين جنتن وضنين هرت شون دوار ميهان يهانا زواد اندغ جنتن دوبر تاجم فيديو هوسكين كنان يقلان فالهرتين سجلنتيد ميغدا غاير ميغدا زواغ ميغدا ليبيا ميغدا دغ الدزاير ميغشون داندغ اجاس الديمو كن هوسكين يسجلهد اكيد رتم تارات تقلهن ظهر تقل ايه دغ داز دارن الدين ترت الناس نغرد وي ولا غرين هلا نفني كوميونيتي ناس ميعطو ماس ناس اوكي دور هنا غاس جيو باكي سيستم واسيستن وان السين يجي ابراهيم غيسا السيستن نديك المحتوى شون هرت وفلت قلا شين تيمتار تيدت انك اسيستن هنا دق الناس فلا شين تنتين اليوتيوب هركوك دغ لانه المحتوى تيض المحتوى دغ تيض المحتوى مستني تيتوني وفلت قلا شين مثلا تيض قلانت في الموزيك شون جيتار تيض قلانت في كالتغري تيض قلانت في الثقافه شون داندغ تيمتار تقلافل المحتوى دقل شوند واسن جنة ثقافة التنوير شوند سجرها انهرتن انفاني نوارم دا غفني شوند على السكن التجارب ولاغني شوند على السكن اشروتي سركوك ريهام شي اسدين تورتكيدن دا ميديان نغمي ور فلان قيدن الدين دا ورنموس شوند اشرت وين غاستها فلاست كونسانتري شوند فلاسين سهت الهلان يشرت من دقلنين سكن انهرتن ويهوسك اثنين ميغتاجن سواء تاجن جاسبورات انقلت ما شق داكلن ويدا ميغتاجن تندين داكلن يض فلان سنة سنجس في التجربة داخ شخصية شون دا وادم غردي رجاشين
ادي سقلي هنا ينس همش ونين هي الداوية سدين تيضها سنقل نمكنا كون كان شون دا سنقل نمكناس كون ضيفوك على الزز درم هرتيان فلا دنسكن هرتيان دا ينفانتو ما سنين غرد السي وض دغا هيل النسس لا تشون دانا اوكي اسيستان وان كراد هرجولي عزيز محمد إن اسيستان دمك انكلت ما شق قال ودغم فرنسا عندكم مكواس واسق لنا كنتنا دقال ندي انت جوتنين كلت ما شق فرنسا دوبارنا الدولة هرد الدولة تيران اوروبا سنتر روجر انكلت ما شق فرنسا فلاس وسندد انت جوتنين هو اللي نداوي تم دغش يعني شون دوت وان سنه تما ضد المراوديان 2011 2011 تكريس يا وسن كلت ما شق جوتنين هو اللي يكلم ودان اوروبا هو اللي نكال وان فرنسا سدوبرنا لان كالتماشق تدوك مقرت هولان هاتكال وادغان فرنسا رت وين هداغ هاتنك فصاهة ناس الدوبينا دكن انهرت ينقل جاليا من جاسبورا تصوهي تدغاك الوادا الخرجين هولان سيستم وانكوز السيستم هرت لغاية ما داغ نشاهد باسكت وغيسم الناس اسندي كانت دي انتي ميزرا ونشين تيم تار شون دد نتواس جن ديريجي واي انت تمشون دا سمك وراها النيم واجت هو لا ناس نكيد نط فند الشغل ورا يوبك شمد مشان داغ دور هنا هو لا تمرين الدين ترجو دي دس جانين بصمات نسن شون جان دس ادريش نسن فلا دجن فيديو تنداغ ولا غنين لانين المحتوى اتنسسي كيد تيم تار هرات تقلا شكا يدق انت دوك انت تجارب هوسكت نين هولان هيم فنن يدين تويكا يدنين دغنا سواء ندين كالتماشق ولا دين دغرا نقل كالتماشق فلا سلان تدين تدوت نين هولان ارهانا ندن هيني حرة ويت دين كالتماشق دا ميديا نسن يهامشي ورا سنكنا جين هولان دون كمرا يولا غنا تقلا فورسا ميغ يسكن شون دا اوكي الخرجين هولان اسستان يعني جيل حسن اسين اكتيم تار ميديا اكليد تو سنات تقلاد دي ساكنين شوند الفن وان كالتماشا قد شوند عنده اللانة شينتن دوبتا ان محتوى شينتن يضم كوين راسك لانة تسكن جيتار الفن وان كالتماشا ما الفن انتمت غير الناس مي تيم تار ميديا ودغا وين دغا سفلتقلان دوبتا دين سكن ارتيستي ان ميغا شوند وين دغا مشان ودغا انت فلجا المحتوى ميغا انت دي ساكنه هكا الوقت يا نا غس الدور هنا غس جو باكستان نك هرجو دي سديمو إبراهيم السيستناس تدوبي مهنا حاكم مثلا نوايت الجندق مناطق شنديكا لو إن كنت ماشق هنا حاكم مثلا صار موضغل وقويندا ريغ هولا هنسجرا هولا نماك يا ننتم ترسمك وارغ ستيم تار ميديا شندور تقيل شين سلان فلاسي سلان رهانا مويانتن هولا دالي ردين تهانين إيكا لونين داكي هكنيني سلان ساكل وقت تيم تار ميديا شن ممكن شين سمكونين دا تقلات فلا السجرة ديباتن ولاغنين دار النزدة مدهر سكني كسبريانس مع التجارب ولاغنين هوسكتنين تجن كالتماشق مع تجن تن آراتن كالتماشق أصدقا وين هي ورتقي أسيفوك هنغتي ويسلان دغا لني سلان وايت جن مشاكل وايت جن دغ الخيرا ورتقي الشين وين دغيل قواهي همشي أسور الله ورتقيل شين الناس ولا دا مويان تنس خاص هنرد ستنشم كودا غتيغا لما ممكن وين دغس نرا فلاس نقل دونك مرا دنسنت هرجولي انك وني سيستانيا اجا اسد محمد دغسي ول دغ نديكم مكواس تيم تار ميديا تجرا ودق لنا سجرة سانسبليزي شون دا سجرة هندينا تدسمرو مرنسن فلا دجن هرتن ولاغنين اجن يسم الناس اكتيفيتي مع الانشطه ولاغنين هولان اوين دغي ما الناس اسنتا ترى تنسكن دا ميديا شوند يولاغن هولان هكوادم هولان رجين تنين غلان تمضري تبارك الله توضتها التميدن هكتانضيضين ها انترنت ها ريزو تمويدا السيو لاغن هولان أدق لندي نتحكن تجارب نسن أن أكيد عندنا غاديس المدام ديني سواد من السن هرجنا تسكني ويض نواد من الدوبة تاري هكا دغشرو تنجوتنا شون دمان راسي فوق كنا ضمرة أفلاسنا الشغل سيفريس أنا سجارة نظوي رها هرتني إكسبريانس رها دافو الليد درهان ليد كوراج ندا نتجد هرت تقبل الداها كل سنة ندينت هرت أننا كامش وريكنا مع هكا زمن مشان هرت من غير فوق أفلاسنا صفر فلان انسجلت وجرهن ولاغن مع التوغيات ولاغت هلان دغ المجتمع نعم يعطوا مسننا يكنا خلاص سيستان ينهرجوا دي مودغ سيستان ورا قال ممكن الدبارة غاس عندكم مكواس
اللي أمشارو السيستم مغي كفا هناي أسنرها هولا أدي هاني مكنا يساسر هنا دين التيغري الكتابا شون دا عندو هكذا انت وردغاس مكنا دبارة قال أن ترى دين سكن فلا سارة يضا فيديو تمريد مالين أنك رشابيتيد مغ العادة مغ مكناس وانا دين ترقل انتيغري المدن تيغري فلا تأجروني سلان هركوك وراسني قال مشكلة جراون المعلومات دغ الكتاب ميغ دغ انترنت وردا سير من دغ قال هرت دغ التوعية السجرة هونين دغ ندور هنرتيم ترميديا دغ سنكن هرتين مشان دغ ندور هنرجلي التملين الدين دغ ساجرة هنين هرتين دغ وين دغ يهم الشيء سيستان واتنشرين قال ممكن النصيحة ممكن تسمام وانت عندك مك ان هرت لغاية ما وردي غاس هي تنقل غاس دارتا ناتا الخرجين ولا ناتا السيستم عندكم شو عندك النصيحة ما يكون صيي ما الدبارة تسمام وانت تاهكد الدينة ترهانين هذا هاجرا شو ده درنا كان نسن كان ديك على ندغ بلان روب واحد غا سيستم يجا والهد ونين دغ دوكاين كنت غجرازا وان هولا انت راه ما فلست جيبهم فيديو مدان هذه شيتنا كومنتيارتن افل جانا فلس نج فيديو مدان هانت ديتايتن شون هانت التفاصيل تنجوتنين هذا غاس تجربه من الفائده اهم شيء هذا تشانجي هرتن يضهنا يندي انت دغروب بيدو ميغي سلان يد صغير ان انت ضاجان اهم شيء تجربه مده انت من فوايجان اساسا يم كومنتيارتن فلا وين فلاس نج فيديو امدان دوك دغس الفيديو هذا شوا نوض تسمدت ان اسم كوارا جوان الخارجين هلا في الكومنتير تنون تردو كان الدور هنا دارنك هلا ناس كي وانا سيستين النون داغرد يريس ورا كي وانا سيستان سدان شي تهيد دبها سكا وانا دغدغوان بريفيش وند دغوان الخاصه دا ورين تتو مركوك ورا هون الجنة فلا تقل شننا خالص لا تركوك تجم بوني تجم اشتراك تجم تكوتن تن تاسن جنة زجراس فلا كون انت سم فيديو تنن هركوك نقال كون هركوك دا فيديو تن ولد مالنين كان يظن هالس لا تنجون الخارجين هلا تنمر